السلام عليكم ومرحبا بجميع تلاميذ الثالثة إعدادي. اليوم إن شاء الله درس السرعة المتوسطة لا فيتيس موين. الله يرضي عليكم حاولوا دائما فاش تكونوا كتقراو شي درس اولا كتراجعوا خذوا دفتر ديال المراجعة او دفتر ديال السنة الماضية مابقيتوش كتستعملوه، حطوه حداكم. نكتب المصطلحات باللغة العربية وباللغة الفرنسية ونكتب العلاقات اللي عندي جداد او التعاريف اللي جداد على بركة الله. السرعة المتوسطة هي خارج، يعني هي القسمة ديال المسافة المقطوعة على المدة الزمنية لقطع تلك المسافة. الخارج هو le quotient. C'est le quotient de la distance d parcourue par la durée t pour parcourir cette distance. Mais il faut faire attention aux unités. La distance doit être en mètres. Le temps doit être en secondes. Et puisqu'on divise le mètre par la seconde, donc l'unité sera en mètres par seconde. هنا عندنا دلتا تي، ما يخليكمش هذاك الرمز ديال دلتا كاين فقط الفرق لا ديفيرونس اونتر دو طون. ودائما كنحسبوا الفرق ما بين لو طون فينال و لو طون انيسيال. يعني مثلا واحد السياره تحركات مع 10 ووصلت مع 12، الا بغينا نعرفوا المده الزمنيه فكنديروا 12 ناقص 10 هي 2 ساعتين، ولكن هنا كيخصنا نحولوها للسكوند. او لا الا كانت عندنا المسافه كلها بالكيلومتر والمده كلها بالاور كان خصنا نحولوا كل شيء لمتر باغ سكوند. دونك 1 كيلومتر كيساوي 1000 متر، 1 اور كتحتوي على 3600 سكوند. دونك كنقسم 1000 على 3600 كنختزل ب 1000 كتعطيني النتيجه 1 على 3.6 متر باغ سكوند. Et du coup, si on a 1 mètre par seconde, on fait passer ça de l'autre côté, excusez-moi, on se retrouve avec 1 minute par seconde égale 3,6 km par heure. Vous retenez ça. Donc, 1000 km par heure, كنقسم على 3.6 باش نحصل على المتر par seconde، ومن المتر par seconde تنضرب في 3.6 باش نحصل على الكيلومتر par heure. Pour mieux comprendre, on va faire un exercice d'application. انا كنطلب منكم توقفوا الشريط، خذوا دفتركم وحاولوا تنجزوا الجدول ومن بعد كملوا معايا التصحيح. صافي. دونك هنا المسافات les distances et puis les durées de temps. Alors je commence par diviser 2500 par 4, ça va faire 62,5. علاش مشيت عمرت هذه هي الاولى؟ حيت عندي هنايا الكيلومتر et l'heure. Donc le plus facile est de trouver la vitesse en kilomètres par heure. Puis 12 km 30 minutes. Ici, il faut soit convertir en secondes et convertir aussi l'unité, convertir aussi la distance en mètres. Sinon, le plus facile est de convertir la minute en heure. Donc 30 minutes, c'est la moitié d'une heure. Donc c'est 0,5 heure. يعني 30 دقيقة هي نصف ساعة. وبالتالي 30 دقيقة تساوي 0.5 heure. نقسم 12 على 0.5 هي 24 كيلومتر باغ اور. 5 كيلومتر 1200 سكوند. هنا لو بلو فاسيل هو نحول الكيلومتر للمتر. دونك كنضرب في 1000 هي 5000 على 120 تساوي 41.6. 1200 متر مقسومة على 3 سكوند كتعطينا 400 متر باغ سكوند. واضح؟ المرحلة الثانية هي أني نحول من الكيلومتر باغ اور للمتر باغ سكوند en divisant par 3,6. Et les valeurs qui sont en mètres par seconde, on les multiplie. On multiplie par 3,6 pour obtenir les résultats en kilomètres par heure. J'espère que ça a été facile. الناس اللي وقفوا الشريط حتى نجزوا التمرين نتمنى انه يكون عندهم صحيح، والناس اللي ما داروش هذه العمليه ديروا بحال ما شفتوش الجواب، ردوا شويه الشريط وقفوه ونجزوا المساله لراسكم. السرعه اللحظيه la vitesse instantanée. Comme son nom l'indique, c'est la vitesse en un instant précis, comme la vitesse indiquée par un tableau de bord d'une voiture ou d'un vélo. La vitesse détectée par un radar. Donc le radar détecte la vitesse en un instant. فواحد اللحظة معينة. دونك تتسمى سرعة لحظية. بخلاف السرعة المتوسطة فهي واحد
مثلا كي تكون السياره اللي كتكون تحركات مع 10 وصلت مع 12، فراه كتكون مشات بعده سرعات مختلفه. واحد الوقت كانت غاديه ب 30 50 كيلومتر باغ، 100 كيلومتر باغ، نزلات حتى ل 40 كيلومتر باغ. ولكن فاش كنبغي نحسب السرعه على طول هذيك المسافه، فكتعطيني السرعه المتوسطه. يعني كنحسب المسافه اللي كانت عندي كلها مقسومه على المده الزمنيه، وما كنبقاش ناخذ سرعه معينه، ولكن سرعه متوسطه يعني طول المسافه. دونك هذا كيختلف على السرعه اللحظيه اللي كتعطيني السرعه في لحظه معينه فقط. لا ناتور دو موفمون، طبيعه الحركه. غنشوفوا ثلاثه ديال les natures de trois natures de mouvement. Commençons par le mouvement uniforme, c'est quand on a les mêmes distances. 10 mètres, 10 mètres, 10 mètres. Pendant la même durée. Une seconde, une seconde, une seconde. Donc ça va faire une vitesse, une vitesse constante pendant des durées de temps constantes. Ça va faire un mouvement uniforme. Le mouvement accéléré يعني حركة متسارعة. راه من الصورة تقدروا تبان لكم، يعني كانت عندي 7 متر ولات 10 متر 13 متر، يعني المسافة تتزايد خلال نفس المدة الزمنية. C'est un mouvement accéléré، حركة متسارعة. Et finalement le mouvement décéléré ou ralenti ou retardé يعني الحركة المتباطئة. من خلال الصورة أيضا كتبان لي أن المسافة تتناقص خلال نفس المدة الزمنية، وبالتالي الحركة متباطئة. إذا فاش كيكون عندي تمرين كيطلبوا مني ما هي طبيعة الحركة، أقارن المسافات خلال نفس المدد الزمنية. Il faut comparer les distances parcourues par rapport aux intervalles de temps égaux. المدة الزمنية لن تتغير، ما خصهاش تغير، خصها تبقى نفس المدة، ونقارن المسافات. كانت المسافة نفسها حركة منتظمة، كانت المسافة تتزايد والمدة الزمنية لا تتغير، حركة متسارعة. المسافة تتناقص خلال نفس المدة الزمنية، حركة متباطئة، موفمون غوتاردي. أخطار السرعة كيسببوا مشاكل وكيسببوا حوادث سير، بعض الأحيان كتكون قاتلة أو لا كتسبب إعاقات خطيرة، وهذا كله راجع لو نون ريسبي دو كود دو لا روت، يعني عدم احترام قانون السير، عدم احترام إشارات المرور، عدم احترام تحديد السرعة المطلوبة في الطريق. وهنا غادي نطرقوا لواحد المفهوم مهم اللي هو مسافة التوقف. لا ديستانس داغي هي المسافة اللي كيقطعها الشخص كيف ما كان، في سيارة، في حافلة، في دراجة إلى آخره. Donc c'est la distance parcourue par le véhicule de manière générale entre le moment où le conducteur voit le danger et le moment où le véhicule s'arrête. يعني بين اللحظة فاش كيشوف الخطر واللحظة فاش كيتوقف. وفاش كنقول كيشوف الخطر يعني خصو هو ديجا يكون مركز مع الطريق. الا ما كانش مركز مع الطريق، هاز التليفون او لا كيتكلم مع شي شخص حداه او اي حاجه، فما غاديش يمكن انه يشوف الخطر في اللحظه المناسبه. وبالتالي لا ديستانس داغي شنو كتساوي؟ هي كيف كتبين لكم الصوره لو طون دو رياكسيون، الوقت اللي غتكون فيه ردة الفعل ديال السائق، زائد لو طون دو فريناج ou la distance de freinage. اما كنديروا مجموع مدتين، يعني طون دو رياكسيون بلس طون دو فريناج كيعطيني طون داغي، ولا غندير هنا ديستانس دو رياكسيون بلس ديستانس دو فريناج، ça va faire distance d'arrêt. La distance d'arrêt est symbolisée par DA, distance de réaction DR, distance de freinage DF. La distance de réaction, c'est la distance parcourue pendant le temps de réaction ou de réflexion entre l'instant où le moment voit l'obstacle et celui où il commence à freiner. يعني باقي ما ضغطش على الفرامل، غير الوقيته فاش كيقوم بردة الفعل. وهاد لا ديستانس داغي كتعلق بعدة عوامل كيف كتبين الصورة. واش الشخص اصلا في حالة جيدة، يعني هو ليس
ليس تحت تأثير الكحول، لم يتناول مخدرات أو حبوب أو أدوية اللي كتسبب النوم، ماشي في حالة نعاس أو لا في حالة تعب. دونك لا ديستانس داغي سي لو طون دو رياكسيون كيتعلق أيضا بالسن. Donc ça dépend de l'âge, la fatigue, l'alcool, la drogue, les médicaments, etc. Donc il faut très bien faire attention. Et puis il y a la distance de freinage. مسافة الفرملة هي la distance depuis le début du freinage، الوقت فاش كيضغط الشخص على الفرامل حتى كتوقف السيارة. وهذا حتى هو كيتعلق بعدة عوامل، وهذه الأسئلة راه كيتعطاو. دونك العوامل المؤثرة على كل مسافة خصها تحفظ لأنها كتوضع في التمارين أو في الامتحانات. Donc la distance de freinage dépend de la vitesse du véhicule, de l'état du système de freinage. هادشي اش كيخصنا دائما نراقبوا حالة السيارة وحالة الفرامل و les pneus et l'état de la route. Donc les pneus doivent contenir les gravures، يعني ما خصهمش يكونوا رطبين، ما خصهمش يكونوا ليس. Si les pneus sont lisses, ça va faciliter le glissage de la voiture. Et c'est pour cette raison qu'il faut mettre des chaînes de neige. ملي كيكون مثلا المدن او الدول اللي فيهم الثلج فكينصحوا السيارات انهم يوضعوا des chaînes de neige afin de tenir sur la route pour ne pas glisser sur la route. Alors هنا خصنا الله يرضي عليكم نعرفوا مزيان شنو اللي كيقينا من حوادث السير ونطبقوه. المعرفة بوحدها غير كافية ولكن التطبيق واجب. Donc pour éviter les risques d'accident de la route, il faut respecter les panneaux de signalisation. عندي ستوب عندي 60 km par heure نحترم 60 km par heure. عندنا 100 il faut pas dépasser les 100 km par heure, etc. Le feu rouge, le feu vert, le passage piéton, donc tout ça ce sont des signalisation qu'il faut bien respecter, s'il vous plaît. Deuxièmement, utilisez le casque si on est sur le vélo, sur la moto. Sinon, la ceinture de sécurité si on est dans la voiture. Ne pas utiliser un téléphone portable en conduisant. Surveillez l'état mécanique du véhicule, en particulier les pneus et le système de freinage. Évitez de conduire si vous prenez des médicaments ou des substances qui affectent la concentration ou qui peuvent provoquer le sommeil. يعني أي دواء كيأثر على التركيز كيسبب النوم فمن الأحسن ما ناخدوش قبل السياقة. وكنلقاوها مكتوبة في لي بروسبكتوس دي ميديكامون كنلقاو أنه كيسبب النوم، كنلقاو إشارات كتدل على بحال هاد الإشارات الصفراء اللي عندنا هنا أو لا orange أو حمراء على حسب le degré d'affectation. Et du coup, même s'il est jaune, vaut mieux ne pas conduire. Finalement, on a un exercice d'application. Ahmed conduit sa voiture sur une route ensoleillée, يعني طريق مشمسة، وبالتالي غنخدمو le graphe en vert. Avec une vitesse constante de 70 km par heure. Tout à coup, il aperçoit il aperçoit sur une distance de 110 mètres une vache assise au milieu de la route. يعني كيتبان لي على بعد 110 متر واحد البقرة جالسة في الطريق. يعني حتى كاع الا شافت هي السياره وتخلعات وبطنط il lui faut du temps. C'est une vache, c'est pas un chat ou un chien qui va se dépêcher. Du coup, c'est à lui de freiner pour ne pas heurter la vache. Alors il commence à freiner après une seconde de réflexion. هذاك le temps de réflexion اللي هضرنا عليه tout à l'heure عند هذا الشخص il est d'une seconde. Donc c'est bien, une seconde c'est bien. Parce que parfois كيقدر يمشي حتى ل 2 ou 3 secondes. Ça c'est énorme. Donc une seconde de réflexion. En vous aidant du graphique ci-dessus, montrez que Ahmed va éviter l'accident. يعني بين أن أحمد غادي لن يصدم البقرة. والسؤال الثاني شنو غيوقع في حالة أن الطريق أو السماء كانت ممطرة وبالتالي الطريق مبلل. يعني غنستعملوا هذا اللي بالأحمر. Donc, que se passerait-il si la route était mouillée? Et justifiez votre réponse. Alors هذا التمرين ما غاديش ننجزو الان، غادي نخلي لكم فرصه انكم تقوموا به راسكم. خليو لي الاجوبه في لي كومونتير، خليو لي ملاحظات ديالكم واش بغيتو نكملوا بهذه الطريقه، يعني كنشرح باللغه العربيه وباللغه الفرنسيه بجوج en même temps
اولا ندير فيديوهات فقط بالفرنسيه وفيديوهات فقط بالعربيه. عطوني ملاحظات، عطوني داكشي اللي كتفكروا فيه، داكشي اللي بغيتو ندير معكم. كل ما كيتخص ماده الفيزياء من الكوليج حتى الثانوي انا راه على الاشاره ديالكم. كندعي معكم، كنتمنى لكم الخير، كنتمنى لكم التوفيق والنجاح ان شاء الله وتكونوا من الاوائل، وكنشكركم على المتابعه. شاركوا الفيديو مع الاصدقاء ديالكم ان عجبكم، والى اللقاء الى المره المقبله ان شاء الله. راه غنوضع لكم الفيديو اللي كيشرح التمرين التطبيقي، واللي باقي ما شافش الدرس السابق يرجع يشوفوا راه حتى هو كاين في القناه. السلام عليكم.